ችን እስላም ነው እኛም ህዝበ ሙስሊም ከዚህ ውጪ ሌላ የለንም ሌላ ስም ማንንም መሐላችን ገብቶ አይለያየንም እስላም አንዳርጎናል ንከፋፈል ከነብዩ መንገድ የለም ወለም ዘለም ወህዳ ነው ፍልስላም በሁሉም ላይ ፈርድ ወላ ኸይር ኸልቅ ሙሐመድ الهادي كنبيه من قد وجان قبلهم أفضل صلوات الله وسلام إننا إلينا مقوساك وانقوا كلام عندك السيق وداولهم يمتهمم آداؤوا لسلام إننا نكتلهم شرك بمصفافات نتبابرم رب العرش الكريم ملك المعبود على خير الخلق محمد الهادي ودى الله من ملسا يمتابنا جل نقابل عدمتهن نساء